شوبان شسوت الأولياء يمس لوت دجن دمس دجن عن أولياء آواز شبيام يشوين كوين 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 يروجي آواز ان شاء الله تا صبح قیامت کشیر مشوب ونی آواز لوٹی امیز دجن دمیز دجن اش شریعت فالو کرن ول اش شریعت نبر گیت گون ول ات تاریخ اس کمس مخالفت کری و کرے شوق سے لیکن ان تاریخ ان سودا کر رسول کریم صلی اللہ علیہ وسلم اس شریعت نبر انشاءاللہ قدم پر انتراون ول نہیں ہم آقا کے جاری کردہ قوانین پہ مر مٹنے والے لوگ ہیں ہمیں موجود ہم اس صداقت اس پر وار گوا سوئی آواز صداقت اس آواز اس صداقت اس پر وار گوا شوبان شسوت الاولیاء یت داد لدم داد دوا شوبان شسوت الاولیاء شوبان شسوت الاولیاء شوبان شسوت الاولیاء نعرہ تکبیر کھڑا گچو کھڑا گچو کھڑا گچو پن پن جائے نعرہ تکبیر امیر اعلی آل جمہ کشمیر تحریک سعود الاولیاء حضرت علام الحاج الشیخ علامہ عبدالرشید داودی صاحب قدم بڑھاؤ پیر طریقت قدم بڑھاؤ رابر شریعت قدم بڑھاؤ غازی ملت قدم بڑھاؤ ہے جان ہماری ہے جان ہماری ہے شان ہماری ہے شان ہماری ملت کا غازی ہے شان ہماری ہے آن ہماری ہاں آن ہماری ہے شان ہماری ہے شان ہماری نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت امیر اعلی آل جمہ کشمیر تحریک سعود الاولیاء علام الحاج عبدالرشید داودی صاحب قدم بڑھاؤ داودی صاحب قدم بڑھاؤ پیر طریقت قدم بڑھاؤ رابر شریعت قدم بڑھاؤ غازی ملت قدم بڑھاؤ غازی ملت قدم بڑھاؤ سرفراز مگان چھوئی آگ سی عمر دراز کس باغ سے سرفراز مگان چھوئی آگ سی عمر دراز کس باغ سے داودی اسکر بر کتھا شوبانچ سعود الاولیاء داودی اسکر بر کتھا شوبانچ سعود الاولیاء یک دل لدن دا جندما شوبانچ سعود الاولیاء شوبانچ سعود الاولیاء نعرہ تکبیر خلاص تشریف تھوئی پدیو نارن جوا مہربانی پن بن جائے حضرتن چوئی نماز ادا کرنے تاں رزق پر سکون مہربانی نعرہ تکبیر نعرہ رسالت آل جموں کشمیر تحریک سعود الاولیاء آل جموں کشمیر تحریک سعود الاولیاء علام الحاج عبدالرشید داودی صاحب قدم بڑھاؤ داودی صاحب قدم بڑھاؤ شعر اخش میں اور یون یون تیار کرو تو شب بہت خطر تیار مہربانی درست تشریف تھویو
تلاش تشریف تھوی سوری ناز امی آئی نکی بلکل گشن آبازی مہربانی مہربانی سر پادن کرائی قربان لالو جان وندیو جانی جانان لالو پان وندیو نبی جانان لالو جان وندیو جانی جانان لالو سر پادن کرائی چه قربان لالا جان مندیو سی ابتدا سی بیشک ان کی غاتوی ساری نی پیٹ گئی چک شغن شاہ شمو حمید ما شرنی ما چمن چھو سعود الاولیاء چمن چھو بڑ بڑ مو چمن چھو بلبل چھو داوودی اے ونا سبحان اللہ چمن چھو سعود الاولیاء بلبل چھو داوودی پھلائی چھو مشن اولیاء گل چھو داوودی پھلائی چھو مشن اولیاء گل چھو داوودی یہ ادکادوک باغ سگنو کوٹو یہ ادکادوک باغ سگنو کوٹو تو دھدی ہے زو مگر ادکاد چھو کشیری خوند زند زو چھو داوودی آئے آئے زو چھو داوودی میں نے جوانوں بزرگوں بیگرڈ بجھون چمن چھو سعود الاولیاء بلبل چھو داوودی پھلائی چھو مشن اولیاء گل چھو داوودی یہ ادکادوک باغ سگنو کوٹو تو دھدی ہے زو مگر اعتقاد چھو کشیری خوند زند شاہتول چھو داوودی شاہتول چھو داوودی نعرہ تکبیر نعرہ رسالت آل جمہو کشمیر تحریک سعود الاولیاء آل جمہو کشمیر تحریک سعود الاولیاء حضرت ابن ببرا شاہر آگز بس السلام علیکم ورحمۃ اللہ جزاک اللہ حضور ناز وان بھی پاتر ساری مہربانی کر ہمس تعریف کراو تمس تعریف پانے کریم خدائن جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم مگر اکس دون شہرن مز حضرت تھوڑا دعوت تہندس خدمت مز عاشق چھ خوش شار بوزوا عاشق چھ خوش باسن چھ خیر برسٹے جلوگر چھ عبد الرشید عاشق چھ خوش باسن چھ خیر برسٹے جلوگر چھ عبد الرشید دپیومس رشید صاحب چھوئی کیچے یوت دپیومس رشید صاحب چھوئی کیچے یوت یہ لگن عاشقن چھو ماش کود میوٹ دپنیم چھوٹ بول ٹاپک چھو زیوٹ دپنیم چھوٹ بول ٹاپک چھو زیوٹ یا چھو یہ مدنی لالائی میوٹ دپنیم چھوٹ بول ٹاپک چھ زیوٹ یا چھ یہ مدنی لالائی میوٹ داودی صاحب بلاغت چلے آئیے تاجدار خطابت چلے آئیے لا إله إلا الله